بصر گهڻي آهن خبر اٿو ڪلو؟ 250 روپيا. هي چاچو تون بصر کپائيندو آهين؟ اڳي مايون بصر وڍيندي روئنديون هون، هاڻي مرد بصر وٺندي روئن ٿا. اهو ڊراما بند ڪيو. ڀائو راشد 31 ڊسمبر تي هڪل ڪئي مراد علي شاهه کي ته مهانگائي تي ڪنٽرول ڪر نه ته وزير اعليٰ هائوس جو گهيراء ڪندا. هي هي ڊڄڻ ته سکيا ئي ناهن نه. سکر سي پيڪ جو افتتاح شهباز شريف ويٺو آ، مراد علي شاهه ويٺو آ، خورشيد شاهه ڀائو راشد ڇا چيو؟ چيائين ٽي صوبا ڀڃي ٽڪرا ڪيو پر سنڌ توهان کي ورهائڻ ڪڏهن به نه ڏينداسين. ٻئي هٿ بلند ڪري قائد کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. سبحان الله. تون گنڊا گن مشينن سان ئي ڏهي سر وڙهندئي ڏنڊن سان. هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪين جمعيت واهه. هي توهان جو حافظ ويٺو آهي نه ائين فون ٿو ڪري ته ايس پي اٿيو بيٺو آهي ڊي سي اٿيو آهي اها جماعت جي عزت آهي. بيشڪ. مان توهان جو مهمان آهيان منهنجو هڪڙو عرض مڃو دعا کان سوا نه وڃو. مان جلسن وارن کي اهي ئي رڙيون ڪندو آهيان جڏهن مان پنهنجي ٽئيم تي ٿو اچان ته پوء مون کي نه ويهاريو جيڪي اڳ ۾ مولوي انهن کي فارغ ڪري ڇڏيو. پوء چوندا تون ڪندين ماڻهو ڀڄي ويندا تون ڪندين مون کي منو ڪلاڪ ويهاري ڇڏيو. اڄ نه ته مان اهڙو موضوع تيار ڪري آيو هوم توهان جي لاء پر وري ٻئي دفعي. ربنا اتمم لنا نورنا واغفر لنا اي الله سڀني جو ويهڻ ٻڌڻ قبول ڪر الله اسان جي ڪمين ڪوتاهين کي معاف ڪر الله ايمان ۽ اخلاص واري زندگي ڏي اي الله نفس ۽ شيطان جي حملي کان بچاء اي الله بيمارن کي شفا. اي الله ترڪ صالح اولاد نصيب ڪر جمعه خان بروهيء کي دين جو مرڪز بناء، نبيء جي غلامن جو مرڪز بناء، صحابه جي ديوانن جو مرڪز بناء، آل محمد جي حبدارن جو مرڪز بناء. اي الله برسات ۾ ويچارن ڏاڍو لوڙيو آ منهنجو مولا هي منهنجي حبيب جي امت اٿئي هي اها امت آ جنهن جي لاء ساڍا چار ڪلاڪ عرفات ۾ اسان جو نبي ڏاچي جي پٺيء تي ويهي رنو. اي الله! هي اها امت آ جنهن جو سوال کڻي اسان جو نبي معراج واري رات عرش تي آيو. اي الله! اي الله! عظيم جي عمر ۾ برڪت ڏي، عبدالله جي عمر ۾ برڪت ڏي، جنهن هيڏي مهانگائيء ۾ به هيڏو وڏو جلسو ڪيو، تنهنجي نالي جون ديڳيون لاٿئون. اي الله! جن هن خير ۾ حصو ورتو، سڀني جو خير قبول ڪر. اي الله! اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر. مولا روڊ حادثن کان بچاء، اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء، فتني فساد کان بچاء. الله قمبر کي توحيد جو مرڪز بڻاء.